بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے اے موضوع و بیان ماہ رمضان المبارک ءِ اولی 15 روچانی گوما تعلق داریت۔ انچو کہ ما شما سرپدیں کہ ماہ رمضان المبارک ءِ اولی 15 روچ ہلاس بیتا۔ نی ہر یک انسانے وتا جست بکن، من چہ وتا شروع کناں، مانا کہ ہر یک انسانے وتی جندا جست بکن کہ اے مبارکیں ماہ تہا، اے اولی 15 روچان تہا آیا تو چنچو نیکی کت؟ آیا تو چنچو رندا قرآن مجید تلاوت کو؟ آیا تو چنچو رندا قرآن مجید ختم کو؟ آیا تو چنچو رندا اللہ بارگاہ توبہ و استغفار کو؟ آیا تو چنچو رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا درود ونت، علیہ الصلوۃ والسلام، اللہم صلی وسلم علی نبینا محمد؟ آیا تو چنچو رندا اے اولی 15 روچان تہا اللہ راہ صدقہ و خیرات کو، ہر یک وتی گنجائش مطابقا؟ آیا تو اے اولی 15 روچان تہا چنچو صلہ رحمی کو؟ آیا اے اولی 15 روچان تہا تو چنچو نفلی نماز ونت؟ آیا اے اولی 15 روچان تہا تو چنچو دعا لوٹے اللہ بارگاہا؟ تو وتی واسطہ دعا کو، تو وتی مات پتانی واسطہ دعا لوٹے، تو وتی دوست و عزیز و سیاد و وارثانی واسطہ تو دعا لوٹے، و ہمے وڑ تو سرجمیں مسلمانانی واسطہ، وتی بلوچ راج واسطہ آیا تو دعا لوٹتا یا نہ لوٹتا؟ آیا تو اے اولی 15 روچان تہا مردم شریں سرپدی داتگاں، مردمانی گوما شریں اندازے تو پیش اتکگے یا کہ انا؟ والعیاذ باللہ، اے دروہیں چیز کہ انی ما ذکر کتاں، اے وڑ نہ بیتگنت۔ یا انا اے سوالات کہ ما درونی ذکر کتاں، بیت کن کہ اے اشانی خلافا بیتگنت۔ تو ہر یک انسانے وتی حالا وت سرپدیں، وتر وت جست بکن۔ آیا ما چنچو رندا قرآن مجید ختم کت؟ آیا ما تلاوت شروع کتا یا کہ دنگتا والعیاذ باللہ انگا شروع نہ کتا؟ بیت کن لہتیاں یک رندے قرآن مجید ختم کتا، لہتیاں دو رندا، لہتیاں سے رندا، لہتیاں چار رندا، لہتے بیت کن گیشتر، لہتے بیت کن 15 جزء درستگ، روچ یک جزے وانگا انت۔ اشتا درست ایگا خیر مان انت، الحمدللہ۔ لیکن انسان کوشش بکن کہ گیشا چہ گیش تلاوت بکن۔ تلاوت ماہ انت۔ ہاں، البتہ کہ دنگتا شروع نہ کتا، گڑا آ محروم و ہما انت کہ اولی 15 روچ مبارکیں ماہ رمضان گوستا اور انسان ہچ تلاوت نہ کو قرآن پاک۔ و ہمے وڑا محرومی شخص ہما انت کہ اولی 15 مبارکیں روچ ماہ رمضان گوستا، انسان ہچ دعا نہ لوٹے اللہ بارگاہ، نہ وتی واسطہ، نہ وتی مات پتانی واسطہ، نہ وتی دوست و عزیز و سیاد وارثانی واسطہ، نہ وتی چک و اولادانی واسطہ، نہ سرجمیں مسلمانانی واسطہ۔ و ہمے وڑا اولی 15 بابرکتیں روچ گوستاں و ہلاس بیتاں، انسان ہچ اللہ راہ صدقہ خیرات ہرچ نہ کو، ہر یک وتی گنجائش مطابقا۔ و ہمے وڑا اولی 15 بابرکتیں روچ گوستاں و ہلاس بیتاں، انسان ہچ صلہ رحمی نہ کو۔ و ہمے وڑا اولی 15 روچ بابرکتیں ہلاس بیتاں، انسان اللہ بارگاہ توبہ استغفار نہ کو، نہ ایشا نفلی نماز ونت، نہ دگہ ایشا نفلی عبادت کو، نہ ایشا اللہ ذکر کو سبحانہ و تعالی۔ یا انا بیت کن کہ اولی 15 روچان تہا والعیاذ باللہ اے انسان حال ہمے وڑا بیتگ کہ اے انسان غیبت تہا مصروف بیتگ، غیبت تہا مبتلا بیتگ، مردمانی پچ ششتگاں، چغل خوری، دروگ، رب العالمین نافرمانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مخالفت، مات پتان نافرمانی، اشان تہا انگت تو مبتلا بیتگے منی عزیز، گڑا انگت ٹیم ہست، انگت دگہ 15 روچ ہست، اور اے 15 روچان تہا منی عزیز 10 مبارکیں روچ ہست، ماہ رمضان شتریں دہیں روچ پش کپتگاں۔ تو بہرحال اے مئے مرچیگیں موضوع یا کہ نا اے بیان، اے خالی یک خیال پرینگیا کہ باید من و تو بزانا، انگا من و تو اولی 15 روچان تہا کوتاہی و سستی کتا و ہر انسانی تہا کوتاہی سستی ہست، یک انسانی دنیا تہا کامل نہ انت، پورا نہ انت، گڑا ما بایدیں کہ اللہ بارگاہ رجوع بکنیں، توبہ و استغفار بکنیں و اے دگہ 15 روچ کہ استاں پش کپتگاں، اشان تہا 10 مبارکیں روچ ہست، 10 فضیلت داریں روچ ہست، 10 انچیں روچ ہست کہ آ بلاہیں فضیلتے داراں، ما اشان تہا کوتاہی سستی مکنیں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔